أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. گلی اویندار پیغمبر، گلی عاشق پیغمبر، گلی اهل باطمانه بجنو زلاما بخورد و اختیارا وانت بدا بخير هاتن مبلودا پیغمبر عليه الصلاة والسلام. ما شاء الله ما شاء الله، هزار هزار جاری ما شاء الله. جبه روجا مبارک را جوی خلق عزیز، جوی خلق باطمان را اشتا باطمان ابا گلی مسلمانا، گلی گهنارا، گلی تماشوانا ورین ایرا لبه میدان باطمان ناس بکن، ملت باطمان ناس بکن، ببینن فهم بکن، بزانبن کو باطمان وار اسلام یا باطمان وار اویندار پیغمبر، باطمان تابع پیغمبر خدا، محب محمد مصطفانا، ام رسم هانه ام فطراف هانه شاهد آبی تشتیا. گلکی پیروز بجوار ابروج، گلکی مبارک بجوار ابروج، گلکی بخیر بجوار ابروج. ای گله اویندار پیغمبر، هر روز و اوسا بخیر به، هر وقت و اوسا خوش به، دائما هر وقتی هر آنه و بی شکلی به عشق و کیفا پیغمبر خوا لجم هفبن به هفربن جهفربن به حسکرن و ابینا پیغمبر خوا دائما وند خوشیه دبن انشاءالله. یعنی مسلمان عزیز، ام ایرو مبلودا پیغمبر خوا پیروز دکل ویدره وین هات نجبو پیغمبر خوا و قصد محمد مصطفى کریا وین بعشق ابینا پیغمبر خوا ایرو و ملدای هفدو لویدره. ام و گلکی پیروز دکن لبنه ام دخوازن چند خصوصا جهاف را بیان بکن. معلومی ویا ام دو وقتا کی تان در باست بن، ام دو روش زور و زحمت در باست بن. لورا لسر عرضا ما لسر عرضا اسلامی لوارو مملکت مسلمانا فتنه و فسادی روش بروش زیده بن. حصر دایی کا درشن خوینا خوردا دهرگه دیو باو محزون نیرو زارو کے مسلمانا لبر چما دخنقن دی چما دا وجودا وانا کے لکوی بحراد خے ویگا دوی سعدی دا لسر عربا اسلامی بومبد بارن مسلمان پارچا پارچا دبن
جبو قاسي أميرو جهر وقتي زيدتر محتاج پیغمبر خنا لبندا پیغمبر خنا لهویا پیغمبر خنا داکو جارک دیتنے میں عصرہ جہالت سرمرا کے داکو جارک دیتنے میں عصرہ ظلم و زوری سرمرا کے میں عصرہ تاریل سرمرا کے جارک دیوی ملتی بے خبرہ جہبرہ جارک دیتنے وان پیرکے کو افتا واکتی انام دستو پیادہ عزیز بکے جارک دیتنے وان خورتے کو خوینا وانا دہر کے وان بے اسلام احیاء بکے جارک دیشبو کو عصرہ سعادت لسر عالم اسلام حاکم بکے ام لہویا پیغمبر خوانا ام محتاجی وینا لورا ام دزانین بیوی اف درد بدرمان نابن ایرو ہم کسے کی جبو بھی درد ہانے کے لگور خو ہمک چارات گرے ہے ہمک لدوے دریا اوروپا دگرن جبو بے صلح و سلامت چھے بکن جبو کو بے فدراکن لدوے دریا اوروپا دگرہن ہمک چاراوی تشتی دتنگو توپا دبینن ہمک چاراوی تشتی دخراکرنا وارو مملکتا دبینن اما اویندار پیغمبر دائما یکی دیو براتیا مسلمانا حضور و خشیا عالم اسلام عزتو یکی دیا مسلمانا دو قرآن دا دبینے دو متابعتا پیغمبر دا دبینے غیر قرآن و پیغمبر چارتنا یجوی در دهار گلی مسلمانا ام دخوازن بے حقیقت بیراہ بینن چما ام چاراوی تشتی دو پیغمبر دا دبینن در رہبرتیو متابعتا پیغمبر و قرآن رد بینن لورا ام مسلمانن ام اہل ایماننا ام باوردکن سبب شیاندنا پیغمبر جبو کو عزت نشانی انسانیت بدے جبو درسا یکیتی نشانی انسانیت بدے جبو درسا براتی نشان بدے جبو درسا حق و عدالت نشان بدے جبو ظلم راکے فتنے راکے نحقی راکے حیاسزی راکے جناب انسانیت انسان بقیمت بکے پیغمبر ہاتھی اشیاندن جمرہ خدا جی وصاد بیجے بسم اللہ الرحمن الرحیم الف لام را کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الى النور صدق اللہ العظیم ای پیغمبر خدا دبیجے ای پیغمبر اف قرآن کو مشتر شیان دیا موشتر نازل کریا موے نازل کریا جبوت انسان آج تاریتیا خلاص بکے انسان آج تاریتیا خلاص بکے برے انسان آج زحمتیا خلاص بے رحتی دا مشتر قرآن شیان دیا وفهم کر گلی مسلمانا قرآن جبو چہاتی اشیاندن وفهم کر پیغمبر بچو وظیفہ ہاتی اشیاندن جبو تاریتی افسر مراکے بقرآن تاریتی کفر تاریتی بود پرستی تاریتی ظلم تاریتی جہالت تاریتی نیارتی تاریتی عداوت تاریتی ذلت جبوکو لسر انسانیت راکے روزہ عدالت بینے روزہ شفقت بینے روزہ رحمے بینے
वजीफे शियान दिया 124,000 पैगंबर जी बिवे मकसद हाथ नशियान दिन काल तारीख मैज़ेनिन वल हयात तमाम पैगंबरादा उने नबीना के बिबीन قيب والنابين को दाइमा ये को इंसान खिस्तना براج هفدور پیغمبرن اوزو حضرت کی واخست براج هفرا بلال حبشی سلمان فارسی سهيب رومي و ابو بكر عربي عمر عربي لدور محمد مصطفى عربي جواندن حبيبي عرنگ خوا بزمان خوا بعرق خوا جبران خسن براقي نبيغمبر خدا بو ايكو لمدينة فالله يهودي مسلمان بود پرست به حفر یک حیاتکی خوش موارد دا مشاندن نه پیغمبر خدا بو گلیت مسلمانا اگر کو اموان حقیقتا شبیر بکن وی وقتی ها امی وکا ایرو لیورن جبروی قاسی از وید بجمیرو لمیدانا باتمانی ونجی بحبونا خوینا اثبات دکن هر کس گره که به خبرداری گهدار بکه و هر کس گره که لفی رسمی میزینه کو او ملت هانه که چاوئی رو جبو خاطر پیغمبر به عشق و ابینا پیغمبر لفر جفیانا والله ایکو تمام عشق و ابینه لسقاق ما لباجار ما لگند ما دناوا مالا مدا بجی بکی جارک دی عشقا پیغمبرا لورا ده حوال دیا پیغمبر ده رهبر دیا پیغمبر ده ظلم حراما غیبت حراما فسادی حراما هر چه تشتاکو براتیه خراب که ده متود پیغمبر ده دولت پیغمبر ده رهبر دیا پیغمبر ده حراما ده دولت پیغمبر ده مسلمان حبیب رای هفدونا کس نکاره خول کسی مزن بکه کس نکاره زمان کسی انکار بکه کس نکاره ارقا کسی انکار بکه هر کس به ارقا خوا به زمان خوا به رنگ خوا حرا به چاوشتیا خوا رهاتی دنیای در رهبر دیا پیغمبر ده مزناتی به تقوایا به ترسا خدایا جغیری غیبه و کسی نمسترا کسی نبقیمت درا در رهبر دیا پیغمبر ده انکارا زمانانینا انکارا ارقانینا انکارا رنگا تنید دولتا پیغمبر ده پیشیوان دیا پیغمبر ده در رهبر دیا پیغمبر ده مال انسانات بن امنیت دیا جانوات بن امنیت دیا ناموساوات بن امنیت دیا دینوات بن امنیت دیا ایکو ضرار بده یکی شوانا که اسلام رنداوی دکه وان تشتهانه که حرام دکه در رهبر دیا پیغمبر ده رحمت هيا لورا خدا قوتيا وما أرسلناك إلا رحمة للعالمين حياتك پیغمبر دیده تنبه مالك پیغمبر دیده تنبه أخلاقك پیغمبر دیده تنبه دوی مالی ده خوشی تنیا حضور تنیا دوی گندی ده حضور و خوشی تنیا دوی باشاری ده خوشی و حضور تنیا لورا پیغمبر درسا خوشی و حضور ده انسانا جبروی قاسی خدا دبه جبوکو دبه رحم عالم آرمت شیان دی
حياتا کو پیغمبر دے دے تو نبی رحمنینا زحمتی هيا ذلت هيا مشقت هيا نيارتي هيا كينو عداوت هيا اب حال مي ايرو ويناك نشاني مدده حياتا پیغمبر دے دے تو نبی کس لکسی قیمت نشان نہ دے فقیر ظلم لواتے کرن زاروں کو پیرک ظلم لواتے کرن حیاتا کو بے پیغمبر بے جبروی قاسی ام لوے تیرے جارے کدی تیرے غازی تمام دنیا دکن ام دبیشن درد عالم اسلام تنبونا اخلاق پیغمبرہ تنبونا حیاتا کو پیغمبر دے دتنے یجلو مار درد مکتن جبروینا کے ہر کس گرک پیغمبر خوناس بکے لپائی بمشے یہ حزب کے دریاوینا کے دب مشے فإيرو از و اعلان بکم جارے کدی تیرے بإذنا خودے اب ملت حامد بن ویگر میدا بساعتا شبو پیغمبر خسکنیا اب نیشان دے کو بلا تکافر دنیا ہے ظالم و منافق دنیا ہے ہیوی خلصر فی ملتی نسکنین اب ملت محمدیہ اب میدان شاہدہ بھی تشتہانے کیا اصلا اب ملت جدور پیغمبر خدا دے آلی هذه خوش في ملتي قطبكن أين ياري في ملتي كون دخوازن في ملتي شهف بكن وين شدكن وين دفتا بيشن پیغمبر خدا وين دخوازن في ملتي وپیغمبر شف قطبكن وين قلق جارا شبو فينا دفتا بيشن پیغمبر خدا وين دخوازن پیغمبر بے قیمت بكن دنا في ملتي داكوانا شهف بكن اما ايرو جارك دي تري في ملتي عزيز في ملتي امين دار پیغمبر نيشان دا کو اف ملتي هاني کے اصلا دفج پیغمبر خبر نہ دے جریا پیغمبر خبر نہ کبے والله والناقي جن مقصد خدوان عرضا دا حتى کو اب عشق افين هبه ويأب مملكتها مملكة إسلام بن ويأب ملة عزيز بي لورا إسلام لورا پیغمبر لورا قرآن دائما منصوب وعزيز كرنا بلند كرنا ده تاريخ دا شو وقتكو ملتك جي پیغمبرا دور بونا جو وحيه دور بونا جهف كتنا زليل بونا بهف كتنا ام هيفي دكن شو خدا کو رب عالمي في عشق ابينا في ميداني دمالي ودا زيدا بكي دقندي ودا زيدا بكي دجيراتيا ودا زيدا بكي دنابا شارشي وباجاري ودا زيدا بكي يا ربي تفي ملتي عزيز بكي بپیغمبر بيچاوة بري 1400 صالي او ملتي بدوي او ملتي وحشي او ملتي قاتل خست انسان وابهدا حجي كرين دواعي خستا ما موستي حق وعدالة انسانية را جارك دي في ملتي عزيز بك يا ربي بعشق ابينا پیغمبر اخوا اس جارك دي تريوا امانتي رب عزيز وكريم دكم 1100 hatim, milyonlarca Yasin ve milyonlarca kısa Sure-i Celileler ve kelime-i tevhidler okundu. Rabbim sizlerden razı olsun. Rabbim hayrınızı kabul etsin. Şu meydanda buluştuğumuz gibi Efendimizle birlikte Havz-ı Kevser'de buluşmayı nasip eylesin inşallah. Ümmetin her cüzü bir bedenin azaları gibidir. Ümmetin bir cüzüne yapılmış haksızlık ve zulmü
tamamına yapılmış kabul ederiz. Diller ve renkler Allah'ın Celle Celaluhu ayetleridir. Farklılıklar Rabbimizin buyurduğu üzere tanışmak içindir. Farklılıkların tefrikayı körüklemek, üstünlük taslamak için kullanılması kabul edilemez. Ümmetin her zaman olduğu gibi ittihada, birlik ve beraberliğe ihtiyacı vardır. Ümmet bir ve beraber olursa güçlüdür. Müslümanlar kardeştir. Kavmi farklılıklarımız birbirimizi dışlamamıza, birbirimize karşı üstünlük taslamamıza sebep olmamalı. Mezhep farkımız birbirimize düşmanlık yapmamıza yol açmamalıdır. İslam ülkeleri ve Müslüman toplumların nüfusları oranında temsil edileceği bir kurul oluşturulmalı. Bu kurul ümmeti ilgilendiren her konuda kararlar alabilmeli. Bu kurulun aldığı kararlar her İslam ülkesi ve toplumunu bağlamalıdır. İslam aleminde huzursuzluğun asıl nedeni dış güçlerin İslam alemine müdahalesi ve işgalci Siyonistlere huzur temin etme hırslarıdır. Dış güçlerin İslam alemine müdahalesi son bulmalı. Siyonistlerin işgal ettikleri topraklardan çıkartılması İslam ülkelerinin öncelikli hedefi olmalıdır. Müslümanlar şerde değil, hayırda yarışmalı. İyilik ve takva üzere yardımlaşmalıdır. Müslümanların birbiriyle çatışması sadece düşmanlarına yarar. Müslümanların birbiriyle çatışmasına sebebiyet verecek her türlü söylem ve tutumdan bütün Müslümanlar kaçınmalıdır. İslam aleminin sulh içinde olması bütün Müslümanların ve bütün insanlığın yararınadır. Her Müslüman İslam aleminde sulha hizmet etmelidir. İslamsız bir Türklüğün, İslamsız bir Kürtlüğün, İslamsız bir Araplığın Allah'ın katında hiçbir kıymeti yoktur. Hepimiz İslam'la şeref kazandık. Kürt'e de, Türk'e de, Arap'a da şeref veren aziz ve muazzez İslam'dır. Başımıza gelen musibetler İslam'dan uzaklaşmamızdan kaynaklanıyor. Bu musibetlerden kurtulmamız yeniden nefsimizden ailemize, ailemizden toplumumuza, toplumumuzdan devlet idaresine, hayatın bütün alanlarında İslam'la sarılmamızla mümkündür. Allah Celle Celaluhu her hak sahibine hakkını vermiştir. Talep edilmesine bakılmaksızın Allah'ın ayetlerindendir. Din, İslam hiçbir dilin yasaklanmasına izin vermemiş, aksine bütün dillerin gelişmesine imkan sağlamıştır. Hiçbir dile yönelik kısıtlama ya da yasaklar kabul edilemez. Hiçbir Müslüman bu yasaklardan yana olmamalıdır. İslam kimliğimizin esasıdır. Halkımızı İslam'dan koparmaya çalışmak, özünden koparmaya çalışmaktır. Bu yönde bir çaba içinde olanlar bu gerçeği görmeli, Müslim, gayrimüslimin herkesin zarar veren bu tür çabalardan artık son vermelidir. Sorunlarımızı çatışarak değil, sulh içinde çözersek hepimiz huzur ve selameti buluruz. Hepimiz öncelikle sulhtan yana olmalıyız. Peygamber sevdaları platformu. Esselamu Aleyküm.